جے ہئی اس دا ݙئی میں تہاݙے در تے کھول ݙتے۔ تاں سبحان اللہ، کھٹڑے توں اٹھی تے چڑھ ویندے رہسوں۔ ادا کݙے ویݨا ہووے تاں کھٹڑے توں اٹھی چڑھ ونڄݨ، چڑھدا لہندا تاں ݙیکھسو پئے۔ کھݨی۔ مسافر آں، مر ڳیاں تے دفن کفن دی کرو۔ اللہ معاف کرے یار، تیݙی تھائی نکلݨی ہائی۔ غلام فریدا، وعدہ جو تیݙے کھوہ تے آپے مویاں۔ اوئے ہوئے۔ میں نذیران مجبوری کنے موا ہویا رکھی ٻیٹھاں۔ ایویں اعلان کراؤ۔ جیا۔ اے نہ ہووے دیر نہ کرو، گرمیاں آوݨ آلیاں، تہاݙے اندروں سُج ڳیوم تے کیویں کریسو؟ اللہ خیر کرے، کوشش کریندے پئے، ملاں کوں سڄے سے تکوں دھملیندے آئے۔ تے ہک مہربانی کرو۔ جی حکم سئیں۔ میں مسافر ہاں، کوئی ثواب تھیندے، کوئی رووݨ آلیاں تاں سݙ، پاوا پکڑ کے روون تاں سہی۔ ہوئے ہوئے۔ بدسائتی دا زور ہئی۔ کیویں؟ جئیں کوں آکھیا، میں کہ ہیندے توں رووو ہنجے کائنا، اساں کرائے تے ونڄوں۔ کرائے تے بھیڄیندا کھڑے، میکوں کوئی نہیں روندی۔ اے در لہی، متام ہی سارا تیݙا ہے۔ اڄ رووݨ آلیاں تیݙیاں کرائے تے ہوون ہا، میکوں بھوڳ بھوڳݨا پووے ہا۔ جیڑھیاں رووݨ آلیاں کرائے تے۔ اچھا، ہݨ قسمت میݙی اپݨی، چلو میݙا منہ تے ݙکھا چا کنہائیں کوں۔ ہاں۔ او کھٹڑا تیݙا چاتے سے، ݙو بندے آن سوئے آ ڳن، جے منہ ݙکھا لو۔ میں کھٹڑا رکھ تے ادھلا بند کھولیا، ایں کیوں؟ میں کہ چدھار ہکو جہاں تھیا پئے۔ میں سݨدا پیا میں۔ جلے ادھلا بند کھولی، ایں جیندے کولوں مویا ہویا ودھیا پئے۔ کیا حکیم آپ ہی اس طرح ڳالھ ہی سݨدا پئیں؟ ہاں، مر ڳیا۔ اچھا، خیر، خیر۔ بہرحال، بچ ڳیا یار، او ہیں۔ او کیوں؟ کھٹڑا تیݙا چاتا سے چیکاݨ پا ڳیا۔ میں مولوی صاحب کنے پچھیا، میں کہ ایں کیوں جے فرشتے اتھاؤں شروع تھئے ویندے نے۔ غلام فریدا، توڑے مر ڳیاں، تیݙی وستی دیاں کھٹڑیاں چکوائے۔ ہائے ہائے۔ کھٹڑیاں جند ݙو دفعہ چیکن، یا جیڑھے ݙینہہ آئیں یا جیڑھے ݙینہہ ویندا پئیں۔ تے میں ڳیا مر۔ جیا۔ میں کوئی کھارا، جیڑھے میݙے کپڑے لوائے نے اللہ واسطے ݙیوائے، نہ تاں سارا ٹبر ساری رات کھنیسو۔ پتہ ہے۔ ساکوں ہے پیا پتہ، تیݙے مرݨ دی دیر ہے نذیر، تیݙی سب شے مولوی ہنڈیسن۔ اے تاں اڄ ٻیٹھے موت دے تھݙے تے، تریجھی ݙینہوار ݙیکھیں جے سارے وستی والے منارے نال چوت کھنیندے کھڑے ہوون تے آ۔ ہوئے ہوئے۔ او تاں میکوں پتہ ہے مر ڳئی حیاتی، ہݨ انہاں دی مرضی ہے، چوت جتھاں کھڑے کھنن۔ تائیں کیا کرݨا ہے؟ ہݨ ݙتے وے دفن کفن؟ جی آ، پور توں ہݨ آیا ٻیٹھاں۔ بس کرو۔ بس کرو۔ پاکستان زندہ باد۔